ابا ابا جو واڙو وسايان ٿو تو. اڙي ابا کي ڇا ٿيو آ؟ اختيار او عمران هلي آ هلي آ ابا کي الائي ڇا ٿيو آ وارو وارو هلي آ. ها ڇا ٿيو ابا کي؟ ها ها ابا کي ڇا ٿيو؟ ابا ابا ڇا ٿيو؟ ابا الائي مون کي ڇا ٿو ٿئي. اچ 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 اختيار کي عمران اچ ابا کي الائي ڇا ٿيو آ؟ ابا کي ڇا ٿيو آ؟ ابا ڇا ٿيو؟ اختيار وڃ ڊاڪٽر کي وٺي آ. عمران وڃ ڊاڪٽر وٺي آ. عمران تون وڃ ڊاڪٽر کي وٺي آ. وارو ڪر ڀڄ وارو ڪر وارو ڪر ڪجهه نه ٿيندو ابا ڪجهه نه ٿيندو. اچ اچ ڊاڪٽر بابي کي لڳي ڇا ٿيو ڳالهائيندي ڳالهائيندي الائي ڇا ٿيو. اچا هلون ٿا هلون ٿا ابا. ابا ابا ڇا ٿي ابا؟ ابا الائي ڇا ٿو ٿئي مون کي. ڇا کاڌو ئي ابا؟ ابا ڇا کاڌو ئي؟ جهليو امين ککوري ٻلي وانگي نچر نچر جهنگ ۾ ابا. ابا چانهه پيتي داغ بشڪري لڳي آ. ابا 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 يا موبائل جو پيڪيج ختم ٿي وئي. نه ابا ٿو ڪرين. نه ابا تهان راضي آهيو بابو مري نه بابا مر. ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب بابا کي ڏس بابا کي وارو ڪر وارو ڪر ڏس ڊاڪٽر وارو ڪر. صاحب ڏس با. ڀائو هن کي ڇا کارايو تان؟ بس سڄو ڏينهن چرندو ٿو وتي سڄو ڏينهن ٻلي وانگي بس ائين ته سڄو ڏينهن جهنگ ۾ به چري ٿو ٻير پٽي ٿو ڳوٺن ۾ وڃي ٿو ماڻهن جي ڪنيون ٿو چٽي سڌري ئي نٿو بس. تڏهن معنيٰ حالات اهڙي ٿي وئي اٿس نه معنيٰ کائڻو آ کائڻو آ جهليندو هوم کائڻو آ معنيٰ سڄو ڏينهن چرندو آ سڄو ڏينهن اصل ته ڇا ٻڌايان رات جو ننڊ ۾ به هام هام وات هلندو اٿس. ڀاء هن جي حالت صفا خراب ٿيو هن جي ڪا مان هن جي مان ڪا به گرنٽي نٿو ڏئي سگهيان سمجهو ها هن وٽ صرف اڌ ٻڌ هن وٽ اٿو اڌ ڪلاڪ جيڪو توهان کي ڳالهائڻو آ ڳالهايوس ۽ هن جيڪو توهان جي پيء کي جيڪو ڳالهائڻو آ ڳالهائي ها ڳالهائي بابا. ابا عمران منهنجا پٽ هيڏي آ ابا جيڪو ڀينس ڪالوني وارو بنگلو هيو نه اهو مون توکي ڏئي ڇڏيو ابا اختيار ابا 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 جي ابا مون توکي وليدن وارو بنگلو ڏئي ڇڏيو ابا ابا قبول آ ابا علي گل جي جي هيڏي آ تون منهنجو وڏو پٽ آ نه مون توکي سچل ڪالوني وارو بنگلو ڏئي ڇڏيو. ابا ڇا ٿو ٿئي؟ ڇا ٿو ٿئي؟ اي مان ڇو ٿو روان؟ اسان جي لاء ڪهڙي ملڪيت ڇڏي ويا اسان رون ٿا؟ ڇڏيس وڃي. اسان کي ڇا ڏنو ئي؟ ڇڏي ڇا ويو آ پوء تي رونس ٿا. سٺو ٿيو مري ويو بڻا جان ڇٽي جان ڇٽي. يار توهان ڪهڙا پٽ آهيو ڪهڙا پٽ آهيو؟ توهان جو پيء توهان جي لاء ايڏا بنگلا ڇڏي ويو، ملڪيت ڇڏي ويو، توهان وري ائين ٿا چئو. ڪهڙي ملڪيت ڪهڙا بنگلا، انهن ته کير سپلائي ڪندو چئي تون ڏجان عمران اختيار جان علي گل جان ٻيو کير کپائيندو بابو کير کپائيندو سٺو ٿيو مري ويو جان ڇٽي هن مان کير کپائيندو جان ڇٽي کپائيندو مريو جان ڇٽي سڙي ويو سڙي پيو هتي ڪير کڻندو. اڙي يار هي منهنجي هتي فيس ڪير ڏيندو مون کي جيڪو وٺي آيو. بابي کيسي مان ڪڍجي هٿ جي 10 رپيا.